پاݨی نہیں۔ ݙو ویݨ کریندے قبلہ، ݙو ویݨ۔ پہلا ویݨ کریندے، میرا سلام کربلا دے اس معصوم شہید تے، جیکوں ترائے پھلا تیر لڳے، جیندے ڳل وچوں خون آ، منہ وچوں کھیر لڑھدا۔ بسم اللہ۔ دوسرا ویݨ فرمیندن، میری دادی زینب، تیری چادر دا بڑا ارمان۔ ایام سیدہ منائے وے، مولا اس بی بی دے ݙکھاں دا صدقہ بھائی مختار حسین کوں مزید ترقیاں عطا فرماوے۔ شہادت میری سیݨ دی سید بادشاہ پڑھسی۔ عزت والا مولا دا مداح خوان ہے۔ انہاں توں اجازت گھن کے میں ہک جملہ آہداں، جیندے استقبال واسطے پوری کائنات اٹھے ہا۔ عزادارو، اونکوں حضرت محمد مصطفیٰ آہدن، تے جیندے واسطے نبی اٹھے کھڑے ہا، اونکوں جناب بتول آہدن۔ جیندی تعظیم واسطے نبی اٹھی کھڑدا ہا، اوندی اولاد روندی ہوئی ٹری۔ جناب بتول دی اولاد روندی ہوئی ٹری ہے۔ بڑا پردہ پیارا ہے اس 12ویں کوں۔ اللہ تہاکوں کسے کمینے دا محتاج نہ کرے۔ شام غریباں علی دیاں دھیاں نے عزادارو ٻہوں اوکھیں گزاری۔ جس ویلے مقتل وچ آئی ہے نا، میری عالیہ سیݨ مقتل وچ آئی ہے نا، مقتل وچ، تے بھرا دے خون دی خوشبو محسوس کیتی اس، پچھے، سجاد ما ھذا المقام؟ سجاد، اے کیڑھی جائے؟ فرمیندن، اماں، تیݙے بھرا دی مقتل آ ڳئی ہے۔ حیاتی اونے لفظ مقتل علی دی عالیہ دھی عزادارو اٹھ توں لاہوݨ دا ارادہ کیتا ہے، زمین کربلا بلند تھئی ہے۔ علی دی عالیہ دھی لتھی ہے تے نال ݙٹھنس نا پتھراں دا ڈھیر، ہکل مار کے آہدی ہے، سجاد، اللہ دے ناں تے ݙسا، میرا بھرا حسین کتھاں ہے؟ فرمیندن، اسے پتھراں دے تلے اس۔ بی بی آہدی ہے، مویاں کوں نہ مار، اے تاں پتھراں دا ڈھیر ہے۔ فرمیندن، اسے پتھراں دے ڈھیر تلے۔ اڳلا جملہ، میری عالیہ سیݨ رو کے آہدی، او پتھراؤ، میں علی دی عالیہ دھی ہاں، میں تہاکوں حکم پئی ݙیندی ہاں، ہٹ جاؤ۔ شاہ جی پتھر ہٹن تے لاش غریب دی تھئی ہے نا ظاہر، پل نہ وسݨ والی بھیݨ دو قدم پچھاں ہٹ ڳئی ہے، ہکل مار کے آہدی، اللہ دے ناں تے ݙسا، مدینے آلا حسین توں ہیں؟ بھلا ہوویں، بھلا ہوویں، بھلا ہوویں۔ بس اتنا ہی ہک ویݨ۔ عزادارو، کربلا توں کوفہ 45 میل، سادات دا 43 قضیہ۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، میری گواہی ݙیوائے، کربلا توں کوفہ 45 میل، سادات دا 43 قضیہ۔ کوفے توں پہلے نا قبلہ ہک مسجد آندی ہے، جس مسجد دا ناں ہے مسجد حنانہ۔ اے پہلے مسجد دا ناں خرابہ ہئی، ایندے وچ حشرات الارض راہندے ہن۔ جس ویلے عزادارو ازل دے پردہ داراں دا قافلہ اسے مسجد دے سامݨے پہنچے نا، آغا جی یقین کرے، انہاں ظالماں نے میٹنگ کیتی ہے بھئی اڄ دی رات انہاں پردہ داراں کوں اسے مسجد وچ قیام کرویندے ہیں، حشرات الارض انہاں کوں تکلیف پہنچیسن، ساݙے اتے عذر نہ آسی۔ ہائے کر کے رووݨ آلے، میرے آلے پاسے توجہ کرائے، ہائے کر کے رووݨ آلے، جس ویلے علی دی عالیہ دھی دا قدم آغا جی مسجد حنانہ دے دروازے تے پہنچے نا، تے حشرات الارض ٻاہر نکلن، ہک ݙوجھے کوں آہدن، چھپ جاؤ، تہاکوں پتہ نہیں محمد دی دھی آ ڳئی ہے۔ او آ ڳئی ہے جیندا سورج حیا کریندا ہے، او آ ڳئی ہے جیڑھی نان، مرحبا، مرحبا، مرحبا۔ بھلا ہوویں، بھلا ہوویں، بھلا ہوویں۔ اللہ تہاݙی سعی و محنت قبول کرے۔ بس عزادارو، آ کھڑی ہے علی دی عالیہ دھی۔ میں تاں آہدا رہناں آغا جی، جتھاں بھراواں نال نس آوݨا نا، اتھاں انج آ کھڑی ہے۔ اللہ لعنت کرے ابن زیاد کتے تے۔ حالت کیڑھی ہے؟ اڳے اڳے ملکہ زنجبار، بی بی پاک فضہ، جناب فضہ دے نال علی دی عالیہ دھی، وت اکبر دی ماں، وت قاسم دی ماں، وت عباس دے حصے دی بھیݨ۔ نال جناب سجاد، جناب سجاد دے نال جناب محمد باقر۔ عزادارو، پیو تے پتر دے درمیان اچ کھڑی ہاوی حسین دے سینے تے سمݨ والی، جیندے کناں اچوں تازہ خون جاری، جیندے رخساراں تے تماچاں دے داغ، تے ہکل مار کے آکھیا، سجاد، میں تھک پئی ہاں۔ اللہ لعنت کرے ابن زیاد کتے تے۔ سارے آکھو بے شمار اس۔ قبلہ، ظالم دا ٻچہ آہدے، اڄ میں خوش ہاں۔ اگر میرے دربار اچ کوئی شیعہ ہووے ہا، اڄ میݙی خوشی ݙیکھے ہا، اپݨے پیراں دی حالت ݙیکھے ہا۔ ایندے ݙو کمینے سپاہی اڳاں ودن، ابن زیاد، اللہ لعنت کری، تیموراں دے قید خانے وچ ہک علی دا ٻہوں وݙا منݨ والا مختار ثقفی جو قید ہے، اونکوں ٻاہر کڈھوا چا، اپݨی خوشی دا اظہار کر چا۔ عزادارو، ایݙوں ݙو سپاہی ٹرن، ہائے کر کے رووݨ والا ہے۔ مختار دا شاہ جی کیڑھا عالم ہے؟ دیوار دا آسرا گھدی ٻیٹھا ہے، زانو بلند، زانو دے اتے ہتھ تے ہتھاں دے اتے متھا رکھ تے آہدا ٻیٹھے، اکبر دا تسا بابا، وعدہ تاں تیݙا اڄ دا ہا، رب ڄاݨے ملاقات واسطے کیوں نہ آیا۔ ایݙوں کمینے زنجیر ہلائن، ݙیکھ کے آہدن، مختار! ابن زیاد یاد کیتے، آہدے، لعنت اللہ علیہ، اللہ ایندے اتے لعنت کرے۔ سݨسو عزادارو، مختار ٻاہر ہے، میں بالکل ویݨ دے نیڑے آ ڳیا۔ مختار ٻاہر ہے، عزادارو، شور بلند تھئے، او مختار آ ڳئے، او مختار آ ڳئے، ہائے او مختار آ ڳئے۔ جس ویلے ہر پاسے آغا یقین کرائے شور بلند تھئے نا، بھئی مختار آ ڳئے۔ میں تاں آہدا رہنداں، ݙٹھا ہر کہیں، جیویں علی دی عالیہ دھی ݙٹھا ہے نا، ایویں کہیں نہیں ݙٹھا۔ فضہ دی کنڈ تے متھا ونڄ رکھائس، ہکل مار کے آہدی، اماں فضہ، دعا منگ، زمین پھٹ ونڄے، میں عالیہ مر ونڄاں۔ بی بی آہدی، علی دی دھی، تکلیفاں کربلا ہن، اکبر نوں برچھی لڳی ہے، موت نوے منگی، قاسم جیندا، لاش تے گھوڑے بھڄ ڳئن، موت نوے منگی۔ ہائے علی دی دھی، عباس دے بازو قلم ہوئن، موت نوے منگی، اصغر نوں ترائے پھلا تیر لڳئے، موت نوے منگی۔ ہائے علی دی دھی، حسین بھڄدے گھوڑے توں لہندا رہے، موت نوے منگی۔ ہݨ ݙسا کیڑھی مصیبت آ ڳئی ہے جو موت پئی منگدی ہے؟ ہکل مار کے آہدی، اماں، اتھاں میݙا ڄاݨݨ آلا کوئی نہ، پہچاݨݨ آلا کوئی نہ۔ اماں، سامݨے ݙیکھ، بھرا مختار آ ڳئے۔ شرم نہ کر بھائی، آخری مکاݨ ہے، شرم نہ کر بھائی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہکل مار کے آہدی، اماں، او سامݨے ݙیکھ، بھرا مختار آ ڳئے، میݙے سر تے چادر ہی کوئی نہیں۔ جناب مختار ابن زیاد دے سامݨے آ کھڑے، ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، ظالما، کیوں سݙایا ای؟ اے ظالم دا ٻچہ ݙیکھ کے آہدے، مختار، اڄ میں خوش ہاں، منگ، کیا منگݨا چاہندا ہیں؟ آہدے، اللہ تیݙی خوشی برباد کرے، توں کیا سہہ سڳدا ہیں؟ جے پھردا ہیں تاں ہک گھوڑا۔ آہدے، کن ویندا ہیں مختار؟ آہدے، میں سݨئے میݙا پیر حسین کربلا آیا ہوئے، میں کربلا ونڄ کے حسین دے قدم چم کے واپس ول آنداں۔ چھوٹی اولاد آلیو، مختار نے ترائے دفعہ ادب نال لفظ حسین آکھا ہے، جیویں جو 4 سالہ دھی حسین دی سجاد دے نال کھڑی ہئی، ٹردی ٹردی سجاد دیاں زخمی ہتھاں دے اتے ہتھ آ رکھائس، ہکل مار کے آہدی ہے، سجاد، اسے قیدی کوں آکھ ابن زیاد کولوں پچھ ݙیوے، میں ٻاہر آواں؟ او میݙے پیراں تے ورم آ ڳئے۔ تڑپیے تے ہکل مار کے آہدی ہے، سجاد،